قال القريشي كل شيء له منتهى، حتى التسلط والتكبر والغرور، احيان ينهيها خلافات اهلها واحيان ينهيها المجاهد والغيور. قال القريشي كل شيء له منتهى، حتى التسلط والتكبر والغرور، احيان ينهيها خلافات اهلها واحيان ينهيها المجاهد والغيور. حياة فيها عز ما بامن لها، لو الظما والجوع فيها والحرور، وارفض حياة الذل وارفض ظلها وارفض ترفها في فللها والقصور. واهل الشرف والعز قالت كلها الحرب لو طالت سنينه والشهور، اما كرامة دي سرحنا لجلها ولا قتلنا واندفنا في القبور. واهل الشرف والعز قالت كلها الحرب لو طالت سنينه والشهور، اما كرامة دي سرحنا رجلها ولا قتلنا واندفنا في القبور. واكون حيث الحرب بين ابطالها وافخر بنفسي يوم لي فيها حضور، نسري سوا للرافضه واحنا لها مثل الذئاب الطاهشه ولا النمور. نسري سوا للرافضه واحنا لها مثل الذئاب الطاهشه ولا النمور، ما دام في هذا البلد محتلها ما بخمد النيران لا يوم النشور. القبلي عباد العوجري القيدي.